دعائے حزب البحر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین السلام علیکم، امید ہے آپ خیریت سے ہوں گے۔ رب العزت آپ کو اپنی حفظ و امان میں رکھے اور ہم پر اپنا فضل و کرم فرمائے، آمین۔ میں ہوں آپ کا ہوسٹ علامہ سیف اللہ تارکی۔ آپ دیکھ رہے ہیں چینل ماہر روحانیات۔ ناظرین، آج آپ کو دعائے حزب البحر کے بارے میں بتائیں گے۔ حزب البحر بہترین اور لاجواب دعا ہے۔ اس کو پڑھنے کے لیے استاد کی اجازت ضرور ہونی چاہیے، بغیر اجازت اس کو نہ پڑھا جائے۔ اگر کسی نے اجازت لینی ہے تو کمنٹ میں اپنا نام اور سٹی لکھیں، آپ کو اجازت مل جائے گی۔ آئیے چلتے ہیں حزب البحر کے فضائل کی طرف۔ اس سے پہلے اگر آپ نے ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو پہلے ہمارا چینل سبسکرائب کر لیں اور ساتھ بیل کے آئیکن پر ضرور کلک کریں۔ اس سے ہماری نئی آنے والی ویڈیو آپ تک پہنچتی رہے گی۔ ویڈیو اچھی لگنے کی صورت میں لائک اور دوستوں کے ساتھ شیئر ضرور کریں، اس نیت کے ساتھ کہ وہ آپ کے لیے صدقہ جاریہ ہے۔ صدقہ جاریہ سے مراد یہ ہے کہ آپ نے اگر شیئر کر لی تو آپ کے کسی دوست نے اس وظیفے کو پڑھ لیا تو میرے ساتھ ساتھ آپ کو بھی اس کا ثواب ملتا رہے گا۔ یہ دعائے مبارکہ سیدنا امام ابو الحسن شاذلی رحمۃ اللہ تعالی علیہ کو دربار رسالت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سے سمندر میں عطا کی گئی۔ حضرت شیخ ابو الحسن شاذلی رحمۃ اللہ تعالی علیہ نے صحرا ایذا میں اپنے مریدوں اور معتقدوں سے اس حزب کی بابت پہ یہ وصیت کی، اپنی اولاد کو یہ حزب زبانی یاد کروائیں، بے شک اسی میں اسم اعظم۔ مجھے تو اس کے تجربات میں یہاں تک کمالات دیکھنے کو ملے ہیں۔ مفلس تنگ دست نادار امیر بن گئے، حالات کے پسے ہوئے خوشحال ہو گئے، ذلت میں ڈوبے ہوئے مکرم و معظم بن گئے، امتحان میں ناکامی والے اعلیٰ اعلیٰ پوزیشنیں لے گئے، مقدمات میں ہارنے والے جیتنے والے بن گئے، بیماریوں میں مبتلا مایوس مریض صحت مند اور صحت یاب ہو گئے، بے مراد بامراد بن گئے۔ مجھے اپنے روحانی سفر میں کوئی ایک بھی ایسا نہیں ملا کہ جس نے مکمل یقین اور اعتقاد کے ساتھ حزب البحر پڑھا ہو اور اس کی مراد پوری نہ ہوئی ہو۔ ناظرین، آپ بھی کر سکتے ہیں اور پا سکتے ہیں۔ جس نے بھی یقین کے ساتھ عمل کیا اسے منزل ملی ہے۔ روزانہ آپ اس دعا کو 3 مرتبہ پڑھنے کا معمول بنا لیجئے۔ دعائے حزب البحر کا لنک نیچے ہماری ڈسکرپشن میں موجود ہے، وہاں سے آپ ہارڈ کاپی میں لوڈ کر سکتے ہیں۔ آئیے سنتے ہیں دعائے حزب البحر۔ اللہم یا علی یا عظیم یا حلیم یا علیم انت ربی وعلمک حسبی فنعم الرب ربی ونعم الحسب حسبی تنصر ما تشاء وانت العزیز الرحیم نسألك العصمة في الحركات والسكنات والكلمات والإرادات والخطرات من الشكوك والظنون والأوهام الساترة للقلوب عن مطالعة الغيوب فقد ابتلي المؤمنون وزلزلوا زلزالا شديدا
وإذ يقول المنافقون والذين في قلوبهم مرض ما وعدنا الله ورسوله إلا غرورا فثبتنا وانصرنا وسخر لنا هذا البحر كما سخرت البحر لموسى عليه السلام وسخرت النار لإبراهيم عليه السلام وسخرت الجبال والحديد لداود عليه السلام وسخرت الريح والشياطين والجن لسليمان عليه السلام وسخر لنا كل بحر هو لك في الأرض والسماء والملك والملكوت وبحر الدنيا وبحر الآخرة وسخر لنا كل شيء يا من بيده ملكوت كل شيء كافها يا عين صاد كافها يا عين صاد كافها يا عين صاد انصرنا فإنك خير الناصرين وافتح لنا فإنك خير الفاتحين واغفر لنا فإنك خير الغافرين وارحمنا فإنك خير الراحمين وارزقنا فإنك خير الرازقين واهدنا ونجنا من القوم الظالمين وهب لنا ريحا طيبة كما هي في علمك وانشرها علينا من خزائن رحمتك واحملنا بها حمل الكرامة مع السلامة والعافية في الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم يسر لنا أمورنا مع الراحة لقلوبنا وأبداننا والسلامة والعافية في ديننا ودنيانا وكن لنا صاحبا في سفرنا وخليفة في أهلنا واطمس على وجوه أعدائنا وأمسخهم على مكانتهم فلا يستطيعون المضي ولا المجي إلينا ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون شاغت الوجوه وعنت الوجوه للحي القيوم وقد خاب من حمل ظلما طاسين حميم عين سين قاف مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان حميم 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 حميم
وتم الأمر وجاء النصر فعلينا لا ينصرون. حميم تنزيل الكتاب من الله العزيز العليم غافر الذنب وقابل التوب شديد العقاب ذي الطول لا إله إلا هو إليه المصير. بسم الله بابنا تبارك حيطاننا ياسين سقفنا كافها يا عين صاد كفايتنا حميم عين سين قاف حمايتنا فسيكفيكهم الله وهو السميع العليم. بسم الله بابنا تبارك حيطاننا ياسين سقفنا كافها يا عين صاد كفايتنا حميم عين سين قاف حمايتنا فسيكفيكهم الله وهو السميع العليم. بسم الله بابنا تبارك حيطاننا ياسين سقفنا كافها يا عين صاد كفايتنا حميم عين سين قاف حمايتنا فسيكفيكهم الله وهو السميع العليم. ستر العرش مسبول علينا وعين الله ناظرة إلينا بحول الله لا يقدر علينا والله من ورائهم محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ فالله خير حافظا وهو أرحم الراحمين. ستر العرش مسبول علينا وعين الله ناظرة إلينا بحول الله لا يقدر علينا والله من ورائهم محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ فالله خير حافظا وهو أرحم الراحمين. ستر العرش مسبول علينا وعين الله ناظرة إلينا بحول الله لا يقدر علينا والله من ورائهم محيط بل هو قرآن مجيد في لوح محفوظ فالله خير حافظا وهو أرحم الراحمين. إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. नाज़रीन, ये थी दुआ हिज़्बुल बहा। इसके साथ मुझे इजाज़त दीजिए। मिलते हैं अगले वीडियो में नए वजीफ़े के साथ। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह।